مال کس بنیاد اس پر گئے ٹھیک مال اس نظر میں چھن گارنٹی کی ہوئی کہ پرسکون زندگی کے میلی پگا میں اس لڑکس یا نائیے چنانچہ میں نشا خاتون اخ دیکھو مگر خاندار چھن میں ٹھیک کیا کیا نش کرن کیا کرن چھتے کہ شراب بہت اچھا تھی اس طرح جائے نماز گئے یہ شراب کیا تھی اور سکر اطلاع ہوتا شراب کیا تھی سکر سلام گر خاندار نہیں ساتھ شیون شراب کیا تھی بہی بل جوان اور آئی بل جوان تم شن بلان وامن کی ہیں مدوی ایسے سکر کیا پتہ دیتیں رات شدن چوب میں کرے رات اور تو پتہ دیتیں میں جیتا ان سے اس پھٹنے میں رہے کہیں پھٹ رہا اس نڑ خاندار ہم پھٹ رہا اس نڑ مال کس بنیاد اس پیٹ گئے ٹھیک مال اس نظر نماز چاہے مالدار لڑکا ایسے لڑکی ایسے مگر مال کس بنیاد اس پیٹ آت پیٹ چھن گارنٹی کہیں کہ پرسکون زندگی کے میلی پگا میں اس لڑکا سے ہمیں آئیے پوڑے کہیں گارنٹی چھن وجہ چھو مال تو آنی جانی والی چیز ہے آج چھو مال پگا ایسے نہیں کہیں یا غریب ہے کہ مالدار بنی مالداری غریب بنی چنانچ میں نشا خاتون اخ بی ایک پتھر تھے لوگن گوڑ لوگن وادن یمن چھ آسان دل نرم پیٹھ یمس مصیبت آس آمت تو تمس یون یون لاگن وڑ کیا کرن اس تراؤن وادن تو امس ہوت کرن وادن واریا تو یہ برک گمس یپر ادر کتھ یہ یوت ودن تو مے تو سمجھے رہو مے چھ ودس وے واریا مگر وے وان تو ودس کیا ہے کیا وے وان تو ودس کیا ہے أمس أشي نورنا إيشي إن إثك غندي شيء كذا إن شاء سندري كذي مگر نور شيء كذا يا ساموس واتن ويلسيس تاتشي شيء يا زيد أك سايبا أك سوشي مرجي مرجي واتن تيم سوس مولتة واتن تي سوشي كان شيء شيء فراكشر غمط كان شيء بيجي غمط يا هذا ساموس أول أمس لي أبوي جاي مي مينيش دارو لو مسبر نتوس كيا زيد دبون أشاز الله تعالى سوري ديت مثيا أمي كمانة كو قریب چھنی کیں یہ زنان مول پانے ونی اش اللہ تعالی سوری دت نہ مانی کو اچھو اری اچھ کہ نچن عام طور سے سانی ماجی بنی شکر کرنے خاطر تیار کیتی سوری دت نہ نس وای دبل مگر خاندار چھن ٹھیک کیں کیا خاندار چھن ٹھیک کیں نش کرن کیا کرن چھدی کدی شراب بہت اچھا تھی اس طرح جائے نماز گئی یہ شراب کیا تھی اور سکر تلاوت یہ شراب کیا تھی سکر سلام گڑ خاندان دون ساز شون شراب کے سزا سین بہی بل جون اور اکی بل جون تم شون بنن وانن کی ہیں یل مغزی اس سکے گا پتہ دتیم رات شڈن چوب میں کرے رات رات تو پتہ دین میں تے ایم سس پھٹمو نڑ ہس کیا جے پھٹمو نڑ سس پھٹمو کیں پھڑ رہا اس نڑ خاندارم پھڑ رہا اس نڑ میں تو ہم شہرو چائنیز خاندار اس کوئی پوس قصور مگر میں باسن چائنیز مولسٹش کیا میں باسن چائنیز مالس تہ قصور ہان کھنڈ دپن کیا نس یمہ سات تمہ نکاح کورمت کم کال اس نا مونج کا کمس تم تمہ سات صرف وچم کہ برن کرا بڑ چھ برن کرا اور مکان چھ کان نیولٹی دت سہ ڈبہ تین چھ دت تم چھ لبہ وچمس کیا ہاں اہن اسی اگر وچھو نا اس میں کوڑ گئے آباد اس ون کیا کوڑ گئے کار وری وچھس واریا مالدار دوستو یہ مکان کیا یہ ات آباد ونان کی مے دس شاید چینس مالس پہ قصور تم تمہ سات یہ وچمت یہ کی یمس انسانس بہ پن لڑکی دن نکاحس من یمس سی زندگی گزارن تمس دینس ست کھانا تعلقہ کن روپی چھس بج مگر دین چھسا اسلام چھسا ایمان چھسا ہمدردی چھسا اخلاق چھسا کن سہ کرا پگہ میان یمس کورِ قدر کن پن کن گو خوش مین کور گئی آباد مگر آباد گیس نور کی سو چون اوشت بد اکہ خاتون ون مے دپن کوشر حس دپن ایم کھو اوشت بت کیا چھنا ونان ہے تا ایم کھانس اوشت بت یعنی ستاون اس مگر نہ چھن اوشت بت کھون کی اللہ تعالی چھن گواہ تمہ ہمشیرن ون یہ بدل بیاکھ ہمشیر حس دپن مے چھ کھومت پوز پڑ اوشت بت کیا تمس اس سلوک کران خاندار سہ بد سلوکی کھکر اس دن چوب اس دن اور پتہ اس بےوقوف دمی دے پچھتاون پتہ اس پانی ٹیوب متھن یپ نمن شانن تمس دن شانن تم نیول حس نیول گون ماز دپن بہ بتہ برونٹ کن تو گیو اس جاری اس پیون پتہ
پتہ اس کو اوشتے بدبانس بولے تو اسو کیا ہوا معلوم سب دیو کہ اگر مالدار ہی ہوتا انسان تم سے ہے کہ پر سکون زندگی ملے